فیمیل ایجوکیشن، انچو کہ میل ایجوکیشن، فیمیل ایجوکیشن برا ایکول چینے نا، ہاں۔ معاشرہ تا کہ ضروری ہیں، تو ایجوکیشن فار آل بہ بی نا۔ ہاں۔ آئی تا جنک بچک کے فرق در کے ابید۔ لیکن ادا یک رکاوٹ ہی مئے دیما موجود ہیں وقتی تنیک شی تک، مئے ادا، انچو کہ لیاقت صاحب ہم گو کہ ریاستی پالیسی کہ است نا، ادا آ مزن افیکٹ داراں۔ بالفرض فیمیل ایجوکیشن تو اچھی کا فیسلٹیز، فیسلیٹیٹ کنے آ رہا۔ ہاں۔ آئی کسے آ یک جنکے در کے چلاکی تا، آ یک اچیومنٹ کاں یا پوسٹ سرا رو یا کسے شریں جاگے سر بی، آ پورا کسے میتگے جنی آدمانا افیکٹ کاں۔ ٹھیک ہے نا؟ مئے ادا بالفرض ما، اولا ای کنسپٹ ممکن نہ بوتا کہ تئی پنجگور و نوشکی و آواران و تربت و انگت تربت کمو باز چی بوت، باقی مئے علاقہ کمو کہ چو، ہاں۔ ہما تو بگوشے، فنڈامنٹلزم والا بگوشے، یا چی گیشتر چی بوتگا۔ لیکن مرچی کسے ہمائنی جنکوک درہتگاں، ڈنا شتگاں، دو چار درہتا، شاینی وجہ چی، نوں بلکہ سب درائے گا۔ ہاں۔ آئی بلائیں کسے سر اثر ہے۔ جی۔ لیکن شرط اش انت کہ ریاست اودا لوکل سطح کسے ای درسیں فیمیل ایجوکیشن ہے، فیسلٹیز انگیش کم۔ ہاں۔ ای وقتی سر مارا باز مشکلات ہیں۔ یکی وشن کہ فیمیل ایجوکیشن تا چونکہ ڈاکٹر صاحب گو ریسرچ بیس نہیں نا، ہاں۔ کہ گیشتر مردم سمپلی لاتے ڈگریاں گرنتش نا۔ ہاں۔ اکنامکس کو، پولیٹیکل سائنس آت، فلان آت، فلان فزکس، کیمسٹری، شیشان بعد آپ تک، بند گلی ہے نا۔ ہاں۔ مطلب، ضرورت اش ہیں کہ تو کسے سلیبس ء تا ہمینکہ تبدیلی بیار کہ ایجوکیشن کسے گو وقتا میچ بکن، وقت ضرورت مطابق۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جی۔ گیشتر نو کسے یک مسئلے مرگی دیمتر ہے۔ فیمیل ایجوکیشن بڑھتا، ودھتا، لیکن سر جاب آنی حوالے ترا مسئلہ گی۔ مسئلہ گی۔ آ ڈسکریج بی۔ ہاں۔ ٹھیک ہے نا سر؟ ہاں۔ بچے لاتے ڈگری من ترا نو نمبر سو ہمیشہ باقی اینگل کس نہ سوچ۔ ای خاطر کہ تی ایجوکیشن سلیبس کہ است سر، آ بالکل 100% لارڈ میکالی 1836 سے 1800 چی کسے آئی 435۔ 1835۔ ہاں۔ ہمائی ریسرچ بیس کسے تی سلیبس ہیں۔ ہاں۔ ای کسے ایشی ضرورت ہے کہ ایشی تا جدیدیت بے۔ آئی چہ بعد کسے ہما کہ گونڈو درکے جنی آدم، آ کسے شر پوسٹ سرا رو، آ انکریج کن پورا سوسائٹی آرا۔ باز جوان۔ اور شر بچک کے ایجوکیشن آ، جنک کے ایجوکیشن گیشتر افیکٹیو ہے۔ ہاں، باز جوان۔ آ گیشتر کسے خوبصورت ہے، آ محنت ہم گیشتر کنگے۔ ای وقتی کسے گیشتر محنت ہوا کنگے۔ ہاں۔ بالفرض ای وقتی میں دا جوڑشی ہے تا، شر جوانے کسے فیمیل ہے، یک پارٹیسپیشن ہے۔ خاص کر تربت ء لا کالج کہ است۔ جی۔ ادا ہم است۔ ادا اگر پنچ مردم وانگے، اودا کسے 15 جنکوک وانگے۔ ہاں۔ تو آ پتہ پریکٹس ہم آئے گئے۔ پریکٹس ہم۔ نو یک جنکی واسطہ باز مشکل ہے سر، کوئٹہ ہم نندی یا کسے نہ گسی ہستی، نہ جاگہ ہستی، یا نندی یک تانا، آ پریکٹس کار زرم نہیں۔ زرم نہیں۔ فیملی اگر سپورٹ کنتے، باقی آرا کسے سینئر کس ادا فیڈ کرت نہ کن۔ جی۔ تو یہ ایک بلا انکریجمنٹ ہے۔ جی۔ باز افیکٹیو ہے سر۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، یک سوال ہے، خاص کر مئے معاشرہ تہا ما زالبولاں خاصیں ریسپیکٹ دیں، بلوچ معاشرہ توکا پشتون ہے خصوصی ریسپیکٹ ہے، بلے خصوصی ریسپیکٹ ہمراہی آ ما بندش ہم جنیں، بندش اش کہ پلان کار تئی نہیں، پلان کار تئی گی، ما کاراں، مطلب مخصوص کنے کہ جنین کار بس ہماہاں کہ لوگ ذمہ داری ہیں۔ مرچی معاشرہ دیما شدہ، بلے یک بلائیں کنسپٹ ای بنیاد است ہیں۔ ما جنین یک مخصوصی ریسپیکٹ داتا۔ بلے یورپی ملک ء توکا ما جنین ء ہر وڑیں کار کنگا آزاد کتا کہ بھئی اچو کہ مردین اوشتاتا ہما کارا کن جنینی کنتی۔ یا و جنین اگاں یک لڑی ء توکا اوشتاتا اے ٹی ایم ء زر کشا لوٹی، وتی باری ء انتظار ء بکن۔ مئے معاشرہ ء توکا اگاں جنین کہتے ما آئی عزت دیں کہ دیما بی۔ ادے لتیں ریسپیکٹاں و لتیں بندشاں، آودے آزادیاں و مخصوصیں ریسپیکٹ ہم نیست۔ تو ای دنیا تفاوت چون کرے؟ تو انچیں زبردستیں گپے جتے۔ جی۔ بچار ادا مئے ریسپیکٹ دیاں سکے شریں چیزے۔ بلے ہمیں ریسپیکٹ کہتے ہیں یک کنٹرول کنگے یک ٹول ہے۔ ٹول ہے، اچھا۔ کہ تو فرض کن جنین ما عزت دیاں، بلے ایکسپیکٹ کناں کہ آ بالکل خاموش بنندی، ہاں۔ آ وتی ہما پردہ تا بی، یا ہما حجاب تا بی، یا وتی ڈریسنگ مخصوصی کارا وتی گپ مجاں۔ ہاں۔ فرض کن یک میٹنگ تو روے، تو ما عزت دیاں، جنینے کہ ما پاد کایاں، پہ عزت دیاں۔ بلے ما ایکسپیکٹ میں کناں کہ آ بالکل کنڈے یا بالکل خاموشی زیادہ گپ مجاں۔ زیادہ گپ، زیادہ کہ گپ جاں، ما گوشاں یہ کہ ہستے، آئی سرا ظاہر گپ بنداں۔ اچھا، دومی پدا سائیڈا کہ یورپ ہے، میں کرے ایک مزن مسکنسپشن ہے۔ ما گوشاں کہ بلکہ ماڈرنائزیشن یا جدیدیت ہمیشہ کہ بلکہ یورپ ء پورا جنین کہ ہستیں وتی ہما بزاں وتی ہما عزت ریسپیکٹ بے پرواہ یا آیانا، بلے اے سکی غلطیں کانسپٹ۔ ہاں۔ ہمیں یورپ ء تہا مسلماناں یا ایون ما کرسچن یا دگہ ہم مذہبی مردم دیستگ۔ جی۔ ایشرا ما حجاب ءِ تہ دیستا۔ ہاں۔ ما در ما جست کرتا، منی ریسرچ ءِ حصہ بوتگا۔ گوشی ما حجاب کہ کناں، مارا ما زیادہ پاورفل، امپاورڈ فیل کناں، جی۔ محسوس کناں۔ آنی سرا امپوز کنگ نہ بی، آنی سرا مسلط کنگ نہ بی۔ وتی خوشی وتی خوشی ءَ۔ مئے معاشرہ تہا ما گوشاں کہ کسے گوشی بھئی ما، کسے گوشی ما حجاب ءِ تہا یا پردہ ءِ تہا ما زیادہ امپاورڈ فیل کنی۔ جی۔ کسے گوشی بھئی ما امپاورڈ فیل نہ کنی، ہاں۔ ما ایتا زیادہ ولنریبل یا کمزور وترا فیل کنی۔ جی۔ بلے ما ادا آئی سرا مسلط کنیں کہ نا، تو ہرچو ہستے ترا حجاب ءِ تہا، پردہ ءِ تہا ہمائی سبب بوگی۔ جی۔ اے کہ ہستے مئے یک کنٹرول کنگے یک ٹولے۔ ہاں۔ مئے کرا کہ عزت دیاں، بلے بعض وقتا بعض چیا یہ کنٹرول کنگے ٹولے۔ یورپ ءَ مدام ریسپیکٹ سک ہا۔ ہاں۔ مثال، اودا یک جاگے کہ تو روگ ءَ ئے، جنینے روگ ءَ ئے، تو سوال پیدا نہ بی کہ آئی نیمگا تو چو آرا چارت پہ کنے۔ ہاں۔ تو آ ہراسمنٹ بی، ہاں۔ آرا چارت نہ کنے۔ یا تو گوں تو کار کنگ ءَ ئے، جاب کنگ ءَ ئے، سوال پیدا نہ بی کہ تو آرا الگ ٹریٹ پہ کن۔ یا تو آرا بگو کہ تو جنینے ئے، تو اے کمزوریں کارا پہ کن، یا تو آرا یک حسابیا ڈسکریمنیشن پہ کن۔ اے کہ ہستے ہراسمنٹ بی۔ ہاں۔ اودا عزت سک ہا جنین ءِ، مردین ءِ برابر یا۔ ہاں۔ اے نوں ہر معاشرہ وتی یک کہ حقائق ہاں، ٹروتھ ہاں۔ ہاں۔ مقصد کہ ٹروتھ۔ ڈاکٹر صاحب، ہمیشہ جزء یک سوالے، مطلب معاشرہ، دیما شتے معاشرہ ءِ تعریف توصیفی گپ باز ہاں، بل لازم پرفیکشن تو نہ بی۔ تئی خیال ءَ آ معاشرہ ءِ تہا ہما نزوری، یکے گوشن کہ مادہ پرستی زیادہ ایں، مطلب ہر کس وتی تنہا سماجیت ءَ چہ دور ایں، یک فیکٹری ہر کس کنسپٹ کہ من تو ایشی قبول کرے نہ کرے۔ دگہ اہمیں نقطہ جو ہما نزوری است آ معاشرہ ءِ چی انت خیال؟ بچار، آ معاشرہ ہم ظاہر ہے نزوری آئی تہا ہستا، من گوشاں۔ بلے آئی، اگر ما کمپیئر پہ کنن نا کہ مئے کرا وتی زیادہ ایں۔ چاگرد ءِ آئینی، مئے کرا سک زیادہ ایں نزوری۔ زیادہ۔ اودا اگر گندے، ما گندے گوشن کہ جنینے وتی مرضی ءَ رو کار کن، جاب کن۔ وتی مرضی ءَ اودا نوں جنین کہ ہستیں سکل ءِ نیمگا رواں۔ ہنر ءِ نیمگا مزدوری ءَ ما دیستا۔ ہاں۔ اے نہ کہ کنسٹرکشن انڈسٹری تہا ما جنین وت دیستا، ہاں۔ کارا بوتگا۔ من جست کرتا، پراؤڈلی وترا گوشن کہ من کہ ہستے اے ما کہ ہستے پلمبر ایں، پلمبر تا، پلمبر ہستا جنین۔ الیکٹریشن ہستاں، بلڈنگ چے، میسن ہستاں، آ وت وتی چوز کناں۔ آئینی سری گپ آیت کہ کریکولم آئینی ہمے حساب ڈیزائن ہے، ایجوکیشن سسٹم ہمے حساب ڈیزائن ہے کہ آ اچ میٹرک ءَ دیما جنینانا، مردینانا، بچک جنکانا دوئینانا برابری ءِ موقع داں کہ بھئی تو اے نیمگا روئے یا تو دیما روئے، ماسٹرز کنے، انجینئرنگ کنے، تو پی ایچ ڈی کنے، تو ایجوکیشن روئے، اے برابری ءِ موقع ہے۔ باز انچیں جنک ہستا، ہاں، میجورٹی، ظاہر ہے، جنکانی سکل نیمگا نہ رو، میجورٹی دومی ایجوکیشن نیمگا رو، بچکانی میجورٹی سکل سائیڈ رو، پرچا آ نیمگا زیادہ آئینا کہتے ہیں، فزیکلی پیسہ ہم باز ہے۔ آئینی ارننگ، آئینی اچھے، فرض کہ یک پلمبری ارننگ، اچھے یک شریں، یک پروفیشنلی ارننگ اچھے زیادہ بہتر ہے۔ یک کہ فرض کا ماسٹرز یا پی ایچ ڈی کرتا، آ فرض کا یک لیکچرار ہے، آ یک گھنٹے تا ایک چیز نہ کمائنی، آ پلمبر زیادہ کمائنی۔ آ معاشرہ تا پتہ اے وڑے۔ آ کہ در کایا، اودا پتہ ہمائے حساب جابز ہستاں۔ پچا اودے گورنمنٹ ءِ مزنیں رول ہے۔ گورننس ءِ ایشیں کہ آ پالیسی سازی کم، ہر سال چاری کہ مارا اے مختلف سیکٹر یا اے انڈسٹری تا، یا مارا، کہتے ہیں پلمبر یا مارا الیکٹریشن یا مارا انجینئرز یا مارا ڈاکٹرز، مارا اے سال، ہر سال مارا ایک ضرورت ہے، پورا مئے وتی ملک ءَ۔ آ ہما حساب ءَ ہر یک انسٹیٹیوشن ءَ را ہمک ءَ ایلوکیٹ کنا۔ یک کہ بھئی تو اے سال ءَ 10 انجینئر بزو ہر اسکول ءَ را، فرض کر ٹوٹل مارا 10,000 انجینئر ضرورت ہے اے سال ءَ۔ ہما حساب ءَ در کایاں، اچک در کایاں، آ جاب پلیسمنٹ بھی آئینی، نوکری رسی۔ چاہے جنک بان، چاہے بچک بان۔ نو اے آ معاشرے داریں، پدا نزوری کم ہستیں کہ باز انچیں مردم ہستن کہ آ ڈپریشن ءَ رو۔ بلے آئینی ہچ نزوری سماجیت کم ہے۔ آئینی ہچ نزوری آ ظاہر بی۔ ظاہر بی۔ آئینی فرض کا فگر ما گنداں، ما گوشاں کہ یار ادا کسے ڈیورس ریٹ سک زیادہ ہے۔ حالانکہ یہ غلط کنسپٹ ہے۔ ڈیورس اودا ہست ہے، بلے اودا آ کہتے ہیں معاشرہ کمیں وتی، چے گوشنتے، وتی آزادی ءَ ہم، چے مطلب کناں، چیزاں مفت چیر، مفت چیر نہ دیاں۔ میوچل دوئیں یک جگہ مرد و جنین فیصلہ کناں، واجہ مئے نو زندگی ادا تک شر گوست۔ نو نبی۔ دیما نو نبی۔ منی تئی درمیان مسئلہ بوگا ہیں، تو ہم ٹینشن، ما ہم ٹینشن۔ بلے تو وتی راہ برو۔ مطلب علیحدگی وہ خوشی ابھی۔ خوشی ابھی۔ مئے کرا چوشیں لکھاں کیس ہاں۔ جبر ءِ تہا ایں، فرض کن جنین، من چے دیستگاں، ہر روچ لٹ ءِ چیرا آیاں، وتی ڈپریشن ءِ تہا آیاں، وتی چک ءِ ٹارچر ءِ تہا آیاں، بلے بچا مئے آئی واسطہ ایک عیبے، آ فرض کن ڈیورس زوری یا آ الگ بی کجا رو؟ فائنینشلی انڈیپینڈنٹ نہیں۔ اودے جنین فائنینشلی انڈیپینڈنٹ ہے، نوکری کنگا، جاب کنگا، گوشی منا پرواہ نہیں فائنینشلی، ما وتی لوگا یہ چیز ہستے۔ بلے اودا یک چیزے ہا کہ زیادہ من یورپ ءَ اودا من چارتا، اودا ہمے ٹین ایج پریگننسی زیادہ ہیں، خاص کر جنکانی تہا۔ ایشی واسطہ اودا پریشان ہے ریسرچر کہ یار ما چون ای چیزا بداراں، ایشانی پدا ڈسکریج ہم کناں، وتی ہما پرچا وہ کسانیں جنک و بچکاں یک جاگہ سنگتی وتی دوستی کناں، پدا وہ پریگننسی بی۔ اور انچے ہستاں فرض کن 17، 16، 17، وہ آپ پریگننٹ باں، آئینی پدا ڈیورس بی۔ اور اے کمیں چے، بلے گورنمنٹ آئینا سپورٹ کاں، بلے اے یک سارے سائیکولوجیکل یک بلا یک اشی امپیکٹ کہتے نا۔ آئینی مستریں مسئلہ اے ٹیما، من ڈنی ترقی یافتہ ملکاں تا ہمیشہ کہ آئینی کہ ہستے میں ٹین ایج پریگننسی یک ایشو ہے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، لازم ما یورپی دیما شتیں سوسائٹی چاگرد و وتی سوسائٹی ءَ دیم پہ دیم کنگا ایں۔ بلے مئے چاگرد ءِ توکا بازیں نزوری استاں، آ دیما شتیں ملکاں توکا لازم نزوری بی، بلے نزوری کم، ہما ریشو یا پرسنٹیج کم ایں۔ تو لازم بئے معاشرہ بازیں دیما شتیں معاشرہ ماڈل جوڑ کن۔ بازیں چیز گندگا دگہ وڑیں، بلے پریکٹیکل دگہ وڑیں۔ تو روے اودا آ مھلوکانی رویہ، آہانی طبیعت، آہانی زندہ گندے تو شپ ای وڑا چو کہ ما ٹی وی ءَ دیستا یا میڈیا ءِ تہا دیستا، یا چو گوشگ بوتا، اے وڑ نہ۔ اے وڑیں چیز باز مئے گندگ بی و راستی گندگ بی۔ تو اے بابت ءَ الم ءَ فکر کنگی۔ جی علاؤالدین صاحب، ہنچو کہ اہمیں نقطہ ڈاکٹر صاحب ءَ دیما ہو، سماجی ترقی ءِ واسطہ، معاشی ترقی، رویانی توکا یک رویہ ایجوکیشن ءِ وزر گپ بو کہ فائنل بو کہ آ مزنیں اثرے دور داں۔ دومی ایکسپوژر یک مزنیں چیزے۔ مئے معاشرہ ءِ توکا مردم کہ ڈنی ملکاں رو، تر و تاب کاں، سفر وسیلہ سفر، تو آئی ءَ چہ بازیں چیزے ہیل کاں، دنیا گندے۔ او مروچی انٹرنیٹ و سوشل میڈیا یک جوانیں آسراتی کہ تو وتی لوگ ءَ نشتگ ئے، وتی موبائل، وتی لیپ ٹاپ ءَ دنیا تئی دیما ایں۔ تو ایشی ءَ چہ چچو تو شے فائدہ بوگا ایں، چچو فائدہ امکانات است انت خیال؟ سر، ایشی، اے کہ نوکیں سوشل میڈیا ہے کہ تو حوالہ گپا ہے، ایشی دو پہلو، ہر دو پہلو ہستاں۔ ایشی کسیں فائدہ ہم سک باز ہیں، ایشی نقصان ہم سک باز ہیں۔ اگر ایشرا کسیں تو وتی جدید، ہرچی کہ دنیا ہیں تو آرا کسیں اسٹڈی کنگ تر موقع رسی زیلے۔ تو آرا کسیں آئی ءِ رویانی بارے زانے، یعنی کسیں طریقہ کار ءِ بارے زانے، یعنی لائف کہ چہ وڑا گوزی، آرا تو زانے۔ او آما ترقی ءِ راز کہ استاں معاشرہ انت کہ بوتگاں، آ ہم تو سرپد بے کہ آئیں کسیں چی پیما وتی سوسائٹی ءَ را جدیدیت یا تبدیلی ءِ نیمگا برتا۔ جی۔ تو ادا سر کسیں مئے مستریں کسیں ادا یک ایشو مرگی کہ مئے سوسائٹی چونکہ پسماندگی ءَ چہ یکدم ما کسیں جدیدیت ءِ نیمگا اگاں مریاں، ما یک، بلکہ منی یک پریکٹیکل یک گپے، ما کسیں تقریباً 10، 15، 20 سال، شاید 25، 30 سال انچو دیر انت آ ٹائم ءَ را۔ ما شاید آ ٹائم یونیورسٹی ءَ اتاں۔ تو مئے سنگتانی پروگرام ہی بو، سنگت مئے ایجا چہ مستر اتاں، ایتا یک دو پروفیسر گون ات، گون شر ایجوکیشنسٹ اتاں، یک دو انجینئر اتاں۔ تو ما شتاں اودا جنگل ءَ شکار ءَ، بیابان ءَ، اودا چیز نے، نہ آپ ورگ ءَ است، نہ چیز است۔ یک مردے چہ شاید مسقط ریٹرنی ہے، دبئی ریٹرنی ہے، ہمودا ایشی گسے ہلکے جھگی نما گسے۔ تو اودا ایشی بلائیں ڈشے جتا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ وی سی آر زمانہ تو وی سی آر جتا، چینا ما ڈشے سر چارگ ءَ۔ نوک ڈش شاید پیدا بوتگا۔ گڑا پروفیسر مذاق کوشی کہ بلوچستان ءِ سوسائٹی تباہی ءِ نیمگا اے خاطرا رو کہ جدیدیت ءَ گندی، اما 200 سال ساری ءَ کسے، ما 200 سال شاید یورپ ءَ شاید 300 سال پشتایا۔ مئے معاشرہ و کسے آئی معاشرہ تا زمین ءُ آسمان ءِ فرق ءَ۔ ما کسے سلو پروسیس چہ سویلائزیشن ءَ ما جمپ کناں اودا ریاں۔ ہاں۔ اے ہمے سوسائٹی بس بلائیں تباہی بی۔ تباہی۔ کہ اما آ سوسائٹی مئے ذہنی معیار مطابق نہ ایں۔ اگر ما آر اڈاپٹ کن ما تباہ باں۔ ہاں۔ تو آئی مقصد گوشگ ایش ات کہ اے نوں کسے ہر گسا موجود ایں۔ اے نوں تو جدید میڈیا ایں۔ بندش جت نہ کنے تو۔ کتی نہ کنے تو۔ تو نوں ایشی بہترین طریقہ ایش سر کہ ایشی سرا کسے تو کونسلنگ بہ بی، آئی تہا کسے ینگسٹر یا کسے نوجوان یا اسکولانی تہا، ہاں۔ آرا کسے کونسلنگ بہ بی۔ ہاں۔ ایشی بابت ما یک دو سیمینار سر چے کتا، کینیڈین نیشنل پارٹی والا، نیشنل پارٹی، ڈیموکریٹک پارٹی، ہاں۔ ایشان لیڈرشپ مارا یک دو سیمینار مشتگ تا۔ ہاں۔ سوشل میڈیا ہمے گپانی سر، ہاں۔ کسے ایشی دو روچ مارا ما لیکچر داتگ ات۔ تو آ کسے اگر ما کامیاب بوتا وتی ینگسٹر را کسے ینگ جنریشن را کونسلنگ ءَ کہ ایشی کسے پازیٹیو پہلو ہم بزوری تو، ہاں۔ کسے آ پدا وتی لائف ءَ دیما ببا، تو باز مارا فائدہ رسی۔ باز۔ اگر ما ناکام بوتا سر ایشی نقصان سک باز۔ باز۔ ٹھیک ہے، بلے ایشرا ما رد کرتن نہ کنا۔ رد کرتن۔ ڈاکٹر صاحب، یہ وت ایک سوالے جوڑ بو کہ بھی سوشل میڈیا، انٹرنیٹ اویلیبل ہے، مطلب ایکسیسیبلٹی ہمچو زیادہ ہے کہ ہر کسی کرا ہے، مطلب موبائل زمانہ ہے۔ تو دنیا تی دیما انت۔ یک وشیں تو وزٹ کتا ساریا، پیش زمانہ وزٹ نہ کتا، بلے چیزاں تو آبزرویشن کنگا ہے، گندگا ہے، پریکٹیکل۔ اے چنچو بلیسنگ ہے۔ سائنس سے ایجاد ہے، ضرور ٹیکنالوجی، اور چنچو آئیے سائیڈ افیکٹ است دکر۔ ہاں، اے خاص کر پچار اگر من کمپیئر پہ کریں نا، آ معاشرہ تا اے معاشرہ۔ فرض کا آسٹریلیا منی چوک کتا وانتا، ایشا وانگا انگتا، مسترے مد وانگا، کسترے مد ہیں۔ کسانی ءَ چہ۔ اودا یک کاؤنسلنگ ہا جو علاؤالدین صاحب کو ریگولیشن ہستا۔ اسکول ءِ تہا ایشانی کریکولم ءِ حصہ ہے۔ کچھ کریکولم ءِ ایشانی پیڈاگوجی ءِ حصہ ہے۔ ہاں۔ آ گونڈورا ہما ٹائم ءَ چہ وانینا کہ بھائی یا آیانی ترا ہما ریسٹرکشن جنا، ایشرا گوشاں مینٹلی کاؤنسلنگ بھی۔ جی۔ ایشانی پیرنٹس آنا ہم گوشاں کہ وتی گونڈوانا کجا ایجا موبائل بدے۔ اور اگر موبائل اگر داتے، آئی تہا کنٹرول تی چون بی بی، کجام چکا ٹائم استعمال پہ کناں۔ اور اگر لیپ ٹاپ دیاں گونڈوارا تاکہ ہائی اسکول آئیں، آئینا صرف ہما کہ ایشانی وتی پروگرام لیپ ٹاپ کہ اسکول آ ٹیکنالوجی استعمال گیشتر کناں۔ مان نبی۔ دیگہ چیز آ ہچ آئی تہا لیپ ٹاپ آ اوپن چات کرت نہ کناں سوشل میڈیا ہے۔ ہما کہ اسکول ءِ کار ہے، ہما چیزاں یا ہماری نالج ہے، کہ واسطہ یعنی علم خاطر ضروری ہے، ہما چیزاں چاراں۔ ادا مئے کرا سر ریگولیشن نہیں۔ ہاں۔ تو ہمیں یوٹیوب تو ہر چیز گندگ بی۔ پیرنٹس آنا اوڑے نالج نہیں۔ ہاں۔ پیرنٹس آنی آ حساب ہے کنٹرول ہم نہیں کہ ایشا اس طرح ما کنٹرول چیک چون پہ کراں۔ ہمیں خاطرہ مئے کرا ادا ایشی مس یوز بو گئے یا ایشی نیگیٹو افیکٹ ہے زیادہ چانسز ہیں سوشل میڈیا ہے بنسبت ہے کہ یورپین ملک۔ ادا مطلب ٹھیک ہے، ما ظاہر ہے ماڈرنائزیشن نیمگا روگی ہستے ہیں، مارا چیز بغیر بوت ہم نہ کر ٹیکنالوجی ہم۔ پر ٹیکنالوجی یک ریگولیشن بھی بی۔ اسکول ہاں آئی ہمارے حساب آئی طرح عمل درآمد بھی بی، معاشرے تا ہمارے حساب عمل درآمد بھی بی۔ فرض کر سائبر سیکیورٹی، سائبر سیکیورٹی کہ ہستے یک سکے بلاہیں یک فیلڈ ایریا ہے۔ یورپ ءَ، آسٹریلیا ءَ۔ آئی سرا باقاعدہ ریسرچ بھی، آئی سرا مردم پی ایچ ڈی کنگا، آئی سرا مردم ماسٹرز کنگا، آئی سرا اسپیشل جابز ہستاں۔ بلے مئے کرا ادا سائبر سیکیورٹی کس نہ زان۔ ہمیں سائبر سیکیورٹی ہمیں ہستیں کہ اے چیک کاں کہ کسے غلطیں ویب سائٹ یا نہ رو یا کسے انڈر ایج ہیں، آ کہتے ہیں مس یوز نہ کنگا ایک چیزے، آ ہمارے حسابا اس طرح چیک جنا۔ کنٹرول ہم ہستے، ریگولیشن ہم ہستے، اور آئی اسکول آنی تہا کریکولم ہستے، اور پیرنٹس آنی واسطہ ہم کاؤنسلنگ ہا، ماس پسانی واسطہ کاؤنسلنگ ہا۔ اے حسابا اودا ایشی استعمال کہ ہستے پازیٹیو سمت رو گئے، مئے کرا بدقسمتی آ ایشی پازیٹیو ہستے من گوشیں۔ بلے نیگیٹیوٹی زیادہ ہے۔ منفی ہم ایشی اثرات ہستاں۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، اہمیں نقطہ دیما ہو، بلے وہد مارا مون داں۔ لس مردم کہ مئے مراگش ءَ چارگا ہیں، خاص کر جدت حوالہ، مختصر یک دستبندی علاؤالدین صاحب تو بگوش پتہ ڈاکٹر صاحب گوشی۔ سر، من مختصر یک دو لفظ انت ایشرا گوشیں کہ جدیدیت ضرورت ہے، ایک 21st century ہے۔ بغیر جدیدیت مردم شوت نہ کن۔ ایشی واحدیں طریقہ ہمیشیں کہ ما کسیں ایشرا نہ صرف اڈاپٹ بکناں، بلکہ ایشی نیمگا ما مزید کسے انویسٹ ہم بکناں۔ بس، بس۔ ایجوکیشن ءِ سرا یا کسے ہرچی کہ آئی ٹولز آں، آنا کسے ما آئی سرا انویسٹ بکناں، ایشرا کسے ببراں دیم، بغیر ایشی کسے معاشرہ دیما مقابلہ کرتی نہ کن، جی۔ سروائیو کرت نہ کن۔ جی ڈاکٹر صاحب تو عوام لس مردم چے دستبندی دی؟ بالکل، ما ہمیں گوشیں کہ جدیدیت یا ماڈرنائزیشن وقت ضرورت ہے اور ماڈرنائزیشن ءَ مردم سماجی، اقتصادی، معاشرتی، سیاسی ہر حوالہ بچاری۔ اور ایشرا کہ ہستے مثبت ایشی چیزاں بچاری۔ ایشرا بچاری کہ جدیدیت مارا وقت ہم ضرورت ہے تاکہ ما اڈاپٹ مکناں، وترا ماڈرنائزیشن نیمگا مبراں، چاہے مئے تعلیم بہ بی، چاہے مئے ہیلتھ سیکٹر بہ بی، چاہے مئے انڈسٹری بہ بی، جی۔ مئے جابز بہ باں، مئے ریسرچ بہ بی، ہر چیز یا ایجوکیشن کوالٹی بہ بی، مارا ہر وڑا روگی ہم۔ و ما کہ ہستیں اے ایشی واسطہ ما وترا تیار بکناں، وتی چاگردا ہم تیار بکناں، وتی چکاں ہم تیار بکناں، وتی پورا وتی سسٹم ہما حسابا جوڑ بکناں کہ ما اچھے سے اچھے فائدہ بزوراں۔ باز جوان۔ مہربانی ڈاکٹر صاحب، ایڈوکیٹ صاحب، تئی ہم مہربانی۔ Thank you, sir. جی شرف دار، ما موضوع سرا جدت نوکیت بابتا لازم ہر چیز بیلنس یا کنٹرول سسٹم یا ریگولیشن گپ بو لازمی۔ و دومی ہمیں نقطہ انویسٹمنٹ، زرکاری ہیں ایجوکیشن سرا، ایجوکیشن اہمیں چیزے کہ ایجوکیشن سرا زرکاری کنگ بی۔ تو آ لازم یک ٹولے سبب ہے۔ سیمی اہمیں نقطہ کہ زالبولانی ہوار بوگ کہ زند توکا چونکہ مردین ہما کارا کنن، جنین بادیں ہوار بوگ، تو لازم ہمیں چیز آہستہ آہستہ بوان باں تو معاشرہ توکا کمیں کمیں چیز مزنیں تبدیلی سبب باں۔ تو اے فیکٹرانی واسطہ مئے معاشرہ توکا سرکار بے سوبی وتی جگہ ہستاں۔ نو درائیں ذمہ داری کمیونٹی سرا کہ کمیونٹی، بلوچ قوم وتی چاگرد توکا تبدیلی لوٹی تو ہر میتگ یا ہر علاقہ کمیونٹی اے تبدیلی آر کنگ ءِ جہد ءَ بکن۔ شرف داراں، گوں ہمے دانکاں مروچیگیں دیوان ءِ سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔